سارے سائیڈاں پر بھی؟ چلو جی، ہن جلنے آں توا لائی۔ پتہ ہے؟ سویرے ٹائم آیا سو جگائی چھوڑیا تھا۔ جی؟ سویرے ٹائم آیا اس دیہاڑی۔ منہ تو زیادہ تھے۔ کی ہاں؟ آرام نال ہن اے چاہ بنی رہی سی نا، سین لگا سا میں آپ۔ ہونے نا۔ کس نال بابے برتن دھونے ہو؟ واہ جی واہ۔ پر سین ایسے وی سے ادھی راتی جڑے۔ کیا ہونا سا اس طرح سا ذرا تھوڑا جہا۔ ادھی راتی جلے گلاں بانے رہے سے کوئی محسوس نہیں سا ہونا۔ ہاں۔ جلے اساں چپ کرنے سے کڑ کڑ۔ بھینو تے بھراؤ، کافی رات گزری چکی ہے۔ مولا قسم بات۔ ہن پاپے عرفان کی اٹھالی باہر کے نہیں ہے۔ تے ماشاءاللہ چند صاحب او پہنچی گئے۔ آب و تاب وچ۔ بالکل، بالکل۔ تے کیسا ماحول ہے بابے باہر نا؟ فجر ہونے آلی ہے بابے۔ ہن پتہ نہیں ساڑی کنڈیشن کیا جی، اساں کوئی پتہ نہیں۔ باہر نیرا بابے، بال ٹھیک کرن قسم تو بابے بھائی نہیں تے۔ ہاں، تے باہر اے تکی نا ماحول، سمجھو فجر نا ٹائم بالکل نزدیک ہی ہے۔ تے اساں چلو ذرا باہر نی آب و ہوا تکی سی کی ہے جی ہے۔ کیا ماحول معاشرہ آیا؟ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ہن زیادہ دیر باہر نہ کھلی سکنے، سردی ہے۔ اساں حالی چلو اگے نکلی۔ چپ، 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 چپ۔ جی بھینو تے بھراؤ، گڈ مارننگ ہوئی گئی ہے ماشاءاللہ۔ پہلے تو تساں ویو چیک کرو، اس بعد پھر سورج صاحب بھی نکلی آئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تھوڑے جے لیٹ ہوئی گیا، سورج نا منظر نہ دسی سکے، اس نی ریزن کہ سردی سی، پہلے راتی تے نیندر ہی کوئی نہیں پئی۔ تقریباً فجر تو بعد جائی تے تھوڑے جے ستے آں، کوئی گھنٹہ گھنٹہ، اس وجہ تو تھوڑے لیٹ ہوئی گیا۔ تے دوئے پاپے بھی ہن اٹھے ہوئے، تے میں چلو پھر پہلے مارننگ ویو دسیا، پھر انہاں کی ہن، تے پھر مڑی تے ظاہری گل ہے ناشتہ بنانا، اے بڑا لمبا کم آ۔ جی ماڑیو بھینو تے ماڑے پراؤ، السلام علیکم۔ ماڑی طرفوں گڈ مارننگ، ماڑی ہن بلے بلے اکھ کھلی ہے، اسرار صاحب ٹھا لیا آ۔ سو ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو، صبح نا دا منظر، کیا ہی بات ہے۔ دیہاڑی دا اساں کئی دفعہ اچھنے رہنے آں، لیکن اس ٹائم بہت خوبصورت منظر ہے۔ پتہ جلے سویرے اٹھو تے سارے تو پہلے جڑا نی بندے کی چاہیے ہونا ناشتہ۔ سو ناشتہ واسطے چاہ ضروری ہے۔ اساں خاص کر جڑے کشمیری آں، اساں ناشتے وچ چاہ نہ ہوئے تاں کوئی سواد نہیں اچھنا ہے۔ او بنانے ہمارے ہاں اسرار صاحب اگ بالی وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابے۔ عرفان صاحب، جی۔ اٹھی کھلو۔ چاہ بنے تے اسی تے ہویا۔ نہ، نہ، اجے کمارے ہی ہو، اجے اے عادت نہ بہت کئی دفعہ بنانی پئی جانی ہے۔ او جی، اے بیاہ برے وی تے کوئی انہاں کی بنانی پئی جانی ہے، کوارے کتھے ہو تساں؟ ہاں، مہربانی کرو تے اٹھو۔ تساں جو جلدی جلدی توا لائی لو۔ ہن پہلا کم بھینو تے پرو چاہ نے مارے اس کی توا لانا پیسی، اے دھاری ہوندی وی۔ میں خراب ہوئی کہ نا۔ توڑ توڑ لایا نے۔ توڑ توڑ۔ سارے سائیڈاں پر وی۔ چلو جی، ہن جلنے آں توا لائی گیا۔ بھینو تے پرو عرفان صاحب جاگی آئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسی گزری رات؟ گزارا ہوئی گیا۔ ہے نا؟ ادھر عرفان اسرار صاحب ہے۔ سویرے ٹائم آیا سو جگائی چھوڑیا تھا۔ جی؟ سویرے ٹائم آیا۔ اس دیہاڑی کم ہے کاجا نا ٹائم ہونا۔ پانی کونی پیا نے؟ پانی کونی۔ پانی تھوڑا پائی لو۔ چلو تکنے کپ اک پائی اس۔ دودھ بہت ہونا تکنے نا کہہ، ترے کپ ہی ہے نا۔ دودھ دو کپ۔ چلو جی۔ ہن چاہ بنا جی، کیاں کہ بہت طلب ہوئی دی چاہ نی۔ یہ گل نہیں تو کونی، تو ہمیشہ کا کونی کو ناشتہ نہ کرنے صحیح کدی۔ ناشتہ ہلکا پھلکا۔ پراٹھے شراٹھے نا کوئی اسی انتظام یا؟ اسرار صاحب، کک تساں ہی۔ نہ جی۔ آفر۔ آفر ہی نہ ہی اڑیا کھوالی اور سا۔ چلو جی، بھینو تے پرو۔ جی۔ عرفان صاحب پہلے مکرے بنایا، بھی ناشتے طلب ہی کوئی، بہت دور اندیش بندے نے۔ انہیں پتہ سا اگلی گل جنے کیا کرسن۔ چلو بھینو پرو، ہن چینی شینی باسن، چاہ بنے، تے پھر اگلی گل کرنے آں۔ ابے بس کر۔ بس سارا نا چینی۔ منہ دھوتا دے؟ جی؟ منہ دھوتا دے؟ منہ آ لے کونی۔ کی ہاں؟ آرام نال ہن اے چاہ بنی رہسی نا، سین لگا میں اگ سیکی نا۔ آرام نال منہ دھوساں۔ پہلے منہ دھوئی تے چاہ بنائی نا۔ اچھا، دھوئی تے آیا ساں بھائی۔ پاپے ہتھ نی میں گل نہیں کیتی، میں منہ دھونے نی گل کیتی۔ کوئی نہیں مسئلہ۔ منہ دھوئی تے چاہ بنایا نا کو۔ کیا ہوئی جاسی پھر؟ منہ دھوئی تے چاہ بنائی نا۔ تو نہ دھوتا ہویا تے چاہ نہیں بنتی۔ اکھیاں کھلیاں نہیں دینا پھر۔ نہ، خیر ہے، کھلی جاسی۔ ماڑی بھینو تے ماڑے پراؤ، چائے بننی پئی ہے اور میں آنا اسی اثنا وچ جتنی دیری چاہ بننی نا، میں سوچی ذرا ادھر نا ویو چیک۔ ماشاءاللہ۔ کیونکہ سورج اساں نی اپوزٹ سائیڈ ہے تے ہن تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ اور جتھے جیاں نظر جانی کنکاں، بہت زبردست صبح نا خوبصورت نظارہ۔ ہن میں آنا موٹر سائیکل، کیونکہ اندر وی راتی میں کیتے سن، ہن بلے تو میں باہر کڈی ہونا انہاں کی، کیونکہ سورج ادھر ہے اور اتھوں تھوڑا جہا رکاوٹ موٹر سائیکل بانے پے ہن، سو اے اگر اتھوں ہٹی جائے، پھر بالکل اساں نا جڑا او اندر نی بیٹھک اتھے جائی تے لگسی ہے، صحیح کری لو۔ چاہ تیار ہونی پئی، چینی پتی پئی گئی۔ ماشاءاللہ ادھر منہ دھون ہونا پیا، 8 ہوئی گئے سویرے نے۔ ہن موٹر سائیکل میں کڈنا باہر۔ موٹر سائیکل کڈی اوڑے باہر۔ ہن اگلی گل اے کہ اساں آخنے کہ اس کی لائی اوڑاں، کیونکہ اساں نا مرضی یہ ہے کہ اساں ناشتہ کراں کدرے باہر اوپن ایریے چ، دھپ لگنی میں تے۔ جی؟ سٹینڈ او ان شاپرے گل پھولے، اس نے سٹینڈ نہیں ہونا۔ تے لانے آں سارا، اس تو بعد پھر انشاءاللہ چاہ وی تیار ہوئی جاسی ہے۔ ساڑے بزرگاں کی کھنگ لگی وی، لیکن چلو۔ بیماراں نا خیال رکھیا کرو۔ جی، خیال رکھنے پے، اگی کول بالے وے، نال چلو چائے بنانے پے۔ مین مقصد ہے اگی کول بالے وے، چائے تے چلو۔ ہاں، چائے تے اساں ایویں پھر جانی برابر آئی گئے تو تساں بنائی اوڑو۔ یہ گل ہی۔ ٹینٹ شینٹ اساں لائی اوڑیا اور ٹھبی وی اوڑیا۔ ہن چاہ وی تیار ہوئی گئی اتنی دیر اچ۔ اگلی گل سی، چاہ نال کچھ ہور ہونا چاہینا۔ تو اساں کچھ وی نہیں آندا سکے کہ اساں پتہ سا کہ اساں بریانی اتنی بناساں کہ اگلے دن اساں کم ہی دئی جاسی ہے۔ سو نال چاول کوسے ہونے پے۔ ہیوی ناشتہ جی۔ اے بہوں ہیوی آ۔ بہوں ہیوی ناشتہ۔ اجے بوٹیاں بڑیاں نہیں وچ۔ اے؟ پہلی دفعہ ناشتہ اسی جناب چاولاں نال۔ چاولاں نال۔ سلونے چاول، بریانی۔ نال، چاولاں نال آکھو ناشتہ ہونا رہنا۔ بریانی نال۔ بریانی نال جی، بریانی۔ سبحان اللہ۔ ہن جڑیاں تھوڑیاں بچی ساں رہنیاں، او وی ٹھپنے آں۔ ہاں، ہن اے نا دری شری جلو نا پار۔ یا اتھے ہی پار پیا۔ جی؟ نہ، ادھر چھاں ہی نا۔ اچھا، باہر موٹر سائیکل لائے وے۔ چلو تکنے آں، چیزاں چانے آں دری کی، پھر اس تو بعد کوئی سیٹ کرنے آں ادھر۔ ناشتہ وغیرہ ہوئی گیا ہے، ماشاءاللہ زبردست قسم نا ماحول بنی گیا بریانی نال جناب، آخی سکنے ہو کہ گھرے کول تگڑا ناشتہ ہویا۔ اس طرح اساں ہن دیچکا صاف کرن لگے تے ادھر جناب سفیر صاحب لگے ہوئے۔ کوئی کالخ نہیں لگنی۔ کیا بانا کیا چاہنے ہو تساں؟ تساں سمجھی گئے ہو، تساں بائی اڑو نا جی۔ یہ انہاں نے بانے دا مطلب ہے کہ ہمیشہ بھانڈے جلے اگی پر چاڑو لا، توا لائی تے چاڑو، تے فیر ایہہ کالے نہیں ہونے۔ بشرطے کہ فیر مڑی نا کہ کھبلا بنائیاں رگڑو۔ رگڑی ہو۔ فیر جناب تے جے کھبل نہ ہوئے تاں فیر کیا کرو نا؟ جے کھبل نہ ہوئے تاں فیر جناب والا کوئی ہور چیز کھوری جی کنی نا رگڑی ہو۔ ٹھیک ہو گیا۔ اے جناب بھانڈے تو یہ صحیح ایکسپیریمنٹ ہوسی، او بھائی ہور رکھنے میں۔ ٹھیک ہے۔ اصل دیچکا صاف کرسن بڑے بھائی ہور۔ بھائی، ذرا اسی صاف کرو، کس طرح کرنے ہو؟ اللہ خیر کرنا ہے۔ کمے نا کوئی گل ہونی نا، کھنگ لئی پینی۔ اللہ خیر کرو، انہاں نے کوئی حالات بھی نازک جے لگنے۔ انہاں کی بھی دوستا حالات ہی ہے جنہاں نے۔ اے ذرا نظر مارو ہلا ہن۔ کالا شاہ آ۔ بہتر ہونا پیا جی۔ بہتر واسطے جگہ سجی ہوئی تے زیادہ ہی بہتر ہونا ہے۔ اے سکی مارنے ہو؟ سکی، اے سکی پر۔ اچھا، اچھا، جلدی رہی جاسی۔ سکی بھی اوپر جانی ضروری ہے۔ ہن اے ہے کہ تھوڑا جہا سجی گیا، اس کی صاف کرنے ہوں۔ دائیں مار۔ تے ادھر جناب سویرے سویرے ساڑے سنگی دوست آئی گئے، کیا نا، پرونیاں کٹھیاں کرنے واسطے، نیلا کپنے واسطے۔ اساں اٹھی تے مسے ناشتہ ہی کیتا تے اے لوگ کماں کاجاں کی شروع ہوئی پے۔ اس تو مراد اے ہے کہ ساڑا ناشتہ بڑا لیٹ ہویا، یعنی ساڑی مارننگ لیٹ ہوئی، ساڑی نائٹ بھی تے لیٹ ہوئی سی نا جی۔ جی۔ کیا آخنے ہو؟ نائٹ ہوئی ہے کونی بھائی؟ اے؟ نہ، نہ، نائٹ ہوئی نا، جسلے ستے اولا نائٹ ہی سی نا۔ نہیں، نہیں، اولا سویر سی۔ ہلا۔ اے نیواں جا انہاں طریقہ ایجاد کیتا اسرار صاحب، اے برتن دھونے نا۔ کس طرح بابے برتن دھونے ہو؟ واہ جی واہ۔ برتن دھونے ابے نکال آئی۔ اونے پتر پانڈے نہ دھو۔ ہاں۔ کار اچھو۔ آدھے پونے گھنٹے نہیں آئی۔ جی بھینو بھراؤ، تکیا صبح نے ماحول دیہات نے کتنے ہی مزے نے۔ لوک اپنی مستی موج وچ جانے پے، گدھا گاڑی جائی رہی جناب نیلا آننے واسطے۔ پہلے بندے سویرے سویرے گیٹ ہی گیا، وہ کپنے پے، تے جناب ہن جاسن ٹاسن۔ تے ادھر آنا جڑا ماحول آنا، ماڑے دوست جڑا بنانے پے نا، وہ تو ملوں ہی زبردست آ۔ ویسے ویڈیو تے کٹ جانے ہونے۔ ماشاءاللہ۔ آج انہیں پتہ کم کرنا پیسی، تے او ویڈیو ضرور۔ اے بابے، تساں سارے، تھوڑے گلے دھونا نا سارے۔ اے گلے جلے دھونا ہوئے، سارے جلے بھانڈے دھونے باری۔ ہاں، تے کون تھا بھانڈے دھونے ہو، میں گلے دھونا۔ میں کوئی نہ کوئی دھونا ہے۔ نہ، بالکل۔ یہ پہلے تے پھر آؤ۔ الحمدللہ رات گزری گئی ہے، جس طرح کس طرح وی سی، بڑا مزہ آیا، انجوائمنٹ اساں کافی کیتی ہے، گپ شپ ہوئی ہے، جڑیاں سب توقعات کیندا آئی گیا سن، پوریاں ہوئیاں۔ ٹھیک ہے، لوڈو وی کھیڈی ہے۔ شغل میلہ آئی گیا۔ شغل میلہ صحیح انجوائمنٹ ہوئی ہے۔ اور ہن ادھر پیچھے پیکنگ ہوئی گئی۔ ہاں، ماشاءاللہ ساری پیکنگ اساں کری چکے ہیں تقریباً۔ صاف صفایا۔ چلو، اے تساں یاد رکھو، اگر اس ایریے تساں اچھو کوئی یا کترا وی جاؤ کیمپنگ کرنے تے، مڑی جانیاں جڑا نی جڑے گند سٹسو نا، ہاں، اس کی مڑی کلیئر کری جائے۔ اس طرح اساں کیتا آ۔ تے ہن؟ ہن ماڑے خیال آستہ آستہ نکلی آ ہن گھر ادھر۔ نہیں، اجے نہیں۔ اچھا، میں نا کوئی فوٹو شوٹو ہوئی جان، کوئی یادگار رہے۔ یادگار۔ ایک تو یوٹیوب تے یادگار ہے ہی ہے۔ یہ یوٹیوب تے ویڈیو تھوڑی ہے ساری، اس تو بڑی یادگار کڑی ہے۔ یہ گل ہے۔ لیکن پرسنل تھوڑے ہونے ہیں۔ ہاں۔ ہاں۔ بھینو بھرا کوئی فوٹو شوٹ تھوڑا ہوئی جائے، کوئی ٹک ٹاک تے ویڈیو شیڈیو ہوئی جان۔ اس تو بعد پھر انشاءاللہ جلے آں تساں نال ملنے آں۔ ہن ٹائم آئی گیا تساں کولوں کنے نا اجازت، اساں وی جلاں گھر آلی سائیڈ۔ نال ٹائم تک۔ 9 بجی 37 منٹ ہوئے۔ الٹا دسنا، چلو سیدھا۔ پٹھا فون، فون پٹھا رکھو نا۔ فون پٹھا رکھ جا کرو۔ اس طرح نہیں، یہ فون بیک سائیڈ رکھن تے تاں ہوندی ہے۔ ہاں، پھر ٹھیک۔ 9 بجے 37 منٹ ہوئے، کم و بیش تقریباً 15-16 گھنٹے اساں اتھے گزارے ہیں۔ ماشاءاللہ۔ بڑا اچھا وقت گزریا۔ پہلا ایکسپیرینس جی زندگی نا۔ آؤٹ سائیڈ۔ آؤٹ سائیڈ۔ ویسے تے کسے نے گھر رہنا اور صاحب ہونا، لیکن ویرانے وچ رہنا۔ ویرانے وچ رہنا۔ اس طرح تھوڑا جہا ایک اپنا ہی ہونا ہے۔ بالکل، سو کافی سین ایسے وی سے راتی جڑے۔ کیا ہونا سا اس طرح سا ذرا تھوڑا جہا۔ ادھی راتی جلے گلاں مانے رہے سے کوئی محسوس نہیں سا ہونا۔ ہاں۔ جلے اساں چپ کرنے سے کڑ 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 ہونی سی کہ آواز چل لگنی سی۔ اساں جے سائیڈا پر او ٹارچ اساں اس کی۔ ہاں۔ تے نال کوئی گدڑ اڑا مارنے سے، کوئی کتے بولنے سے، بالکل۔ گڈیاں موٹر سائیکل بڑے دور چلنے سے، انہاں کی آواز خالی سراج صاحب کی آئی ہے۔ نہیں، ویسے نہ، آوازاں سنیاں سی نا۔ اکبر بھی گل ہی۔ لے بندہ کار سے نا بے فکر ہو جانا۔ اتنا ذرا کھڑ ہونی سے فٹافٹ کھلی جانی۔ یہ گل ہے۔ لیکن چلو، یہ تاں جی ایڈونچر سا، اور مزہ آیا۔ اے تھوڑا جہا چیلنج بھی سا ساتھ، لیکن او بھی پورا ہوئی گیا۔ لیکن ماشاءاللہ مزہ بھی آیا۔ بہت ہی زبردست ہویا، کسے قسم نی کوئی پریشانی، کوئی مشکلات نہیں آئیاں۔ بالکل۔ ٹھیک ہے، لوازمات بھی ساڑے زبردست سے۔ اساں خاص کر جڑی آپ سیفٹی کری تے آندی سی، او ماشاءاللہ بہت فٹ رہی ہے۔ آؤٹ سائیڈ پہلا پلان سا، اساں اس طرح جس نے آہو تجربہ کونی سا، اساں کوئی بھی کمی کونی چھوڑی ہے، ساریاں چیزاں پوریاں۔ ساریاں، ساریاں۔ خاص کر جی سردی کولوں بچنے واسطے اساں بہت بڑا بالکل۔ تو انشاءاللہ اے ہن وقتی تے اگے رمضان آئی رہیا، رمضان ہی تے تساں پتہ پھر افطاریاں شفطاریاں ہی کو ہوسن۔ چلو، اللہ خیر کرے۔ آؤٹ سائیڈ۔ کیا پتہ شہر ہی کوئی پروگرام اسرار صاحب ترتیب دے گئے ہن، کوئی پتہ۔ اساں نا پتہ ہے کونی بھینو پرو جی، اساں ایہہ جا کوئی سسٹم بنانے پر آئے ہاں۔ کری کرساں جی۔ تے فیر چلو، انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں۔ ہن وقتی کننے اجازت، امید ہے لگسی ساڑے بھیناں بھراواں نے کمنٹ اور لائک تو پتہ لگسی کہ آیا کہ او ساڑے اس طرح نے ولاگ پسند کرنے یا نہیں۔ ہاں۔ اگر کمنٹ کری اوڑیا انہاں اپنی رائے نا اظہار کیتا تو فیر مزید کوئی اس طرح نی انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ جے اگر بھیناں بھراواں نہیں پسند تو فیر ویڈیو نہ بناوے تو اساں آپ انجوائے کری گھنساں۔ چلو جی، سو ویڈیو کی کری اوڑیا شیئر اگے تاکہ جیڑے منگلا ڈیم نے کوئی بندے باہر ہن انہاں کی پتہ لگی جائے کہ منگلا ڈیم آباد اساں نی وجہ تو وی چلو تھوڑا بہت ہے، لیکن اتھے کافی لوگ ہن۔ ہن چہل پہل ہے کافی زیادہ، ماشاءاللہ۔ صرف جسلے پانی زیادہ ہونا، اولا تھوڑا مسئلہ اولا تے جانا پینا ہونا انہاں کی۔ سو انشاءاللہ نیکسٹ ویڈیو ملساں، اس ویلے جی اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔